لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. شۇنداق، شۇڭلاشقا بېيجىڭ ئۆزبېكىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن، كەچۈرۈڭلار، چىسلا، 2021-يىل 7-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. شۇڭلاشقا بېيجىڭ ئۆزبېكىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن ئالاقە باغلاپ، بۇنداق ئەھۋالنىڭ يۈز بېرىشىدىن ساقلانماقچى بولدى. بۇ يىل 5-ئايدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى جۇڭگو ئوتتۇرا ئاسىيا بەش دۆلەت قوشۇلغان ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن ھەمكارلىشىپ، ئۈچ خىل كۈچلەرگە ئورتاق زەربە بېرىمىز، دەپ كۆرسەتكەن. مىنىستىر ۋاڭ يىنىڭ بۇ قېتىمقى ئوتتۇرا شەرق زىيارىتى يېقىنغىچە بىر نەچچە ئايدىن بېرىكى ئىككىنچى قېتىملىق زىيارىتى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇ مىنىستىر ۋاڭ يى بۇ يىل 3-ئايدا سەئۇدى ئەرەبىستاننى، تۈركىيەنى، ئىراننى، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنى، بەھرەيىن ۋە ئومماننى زىيارەت قىلىپ رېكورت ياراتقان ئىدى. جۇڭگونىڭ يەر شارى ۋاقىت گېزىتى يېقىندا ئېلان قىلغان بىر پارچە ئوبزورىدا مۇنداق دېدى: بۇ قېتىمقى زىيارەت بۇ يىل 3-ئايدا مىنىستىر ۋاڭ يى دېڭىز قولتۇقىدىكى ئالتە دۆلەتنى زىيارەت قىلىپ قايتقاندىن كېيىن يەنە بىر قېتىم ئوتتۇرا شەرقنى زىيارەت قىلىشى بولۇپ ھېسابلاندى. بۇ ئىككى قېتىملىق ئوتتۇرا شەرق زىيارىتى بۇ يىل جۇڭگونىڭ يۇقىرى قاتلىمىدىكىلەرنىڭ ئوتتۇرا شەرقتىكى مۇھىم دۆلەتلەرنى زىيارەت قىلغان بىر قېتىملىق دىپلوماتىك پائالىيىتى بولۇپ ھېسابلاندى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئامېرىكا ئەمەلدارلىرى: بىز ئۇچۇرغا كېچىكىپ ئېرىشتۇق. مىنىستىر ۋاڭ يى ۋە شى فېڭ 26-كۈنى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان بىلەن كۆرۈشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 25-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دۆلەت مەھكىمىسىدە بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار 7-ئاينىڭ 24-كۈنى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى. بەزى ئۇچرىشىش تەرتىپلىرى مەسىلىسى ھازىر قارار قىلىنىۋاتىدۇ. بىز تيەنجىن شەھىرىدە جۇڭگو تەرەپ بىلەن ئۇچرىشىمىز. شۇڭلاشقا جۇڭگو بىراقلا ئۆزى، شۇڭلاشقا جۇڭگولۇقلار ئۆزلىرى ھەم مىسلىسىز بىر ئىشنى قىلىشى لازىم. نېمە ئىش؟ جۇڭگولۇقلار قىلىدىغان ئىش نېمە ئىش؟ بۇ كونكرېت ئەمەس، لېكىن دەپتىكى، جۇڭگولۇقلار ئۆزلىرى ھەم مىسلىسىز بىر ئىشنى قىلىشى لازىم. 7-ئاينىڭ 26-كۈنى سۆھبەت ئۆتكۈزۈلىدۇ. بەلكى ئەھۋال ئاۋۋال ئۇچرىشىش. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شى فېڭ بىلەن ئۇچراشقاندىن كېيىن، مىنىستىر ۋاڭ يى بىلەن كۆرۈشىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە ئىش بولىدۇ؟ بۇ پائالىيەتلەرگە ئالاقىدار ئۇچۇرلارنى توپلاۋاتىمىز. بولۇپمۇ مەتبۇئات ئورۇنلاشتۇرۇشى جەھەتتە. چۈنكى بۇ ئۇچرىشىش ئىنتايىن يېڭى بىر ئىشتۇر. مۇشۇ يەردە مۇشۇ گەپنىڭ بېشارىتى نېمىدۇ، ۋەتەنداشلار؟ چۈنكى بۇ ئۇچرىشىش، يەنى تيەنجىن شەھىرىدە مىنىستىر ۋاڭ يى بىلەن ئۇچرىشىش ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرماننىڭ ئۇچرىشىشى بۇ قېتىم ئىنتايىن يېڭى بىر ئىشتۇر. ئامېرىكا تەرەپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان ئەمەلىي كۈچنى ئاساس قىلىپ جۇڭگو بىلەن دىئالوگلىشىدۇ. بۇ ئىشتىن جۇڭگو نارازى بولدى. مىنىستىر ۋاڭ 7-ئاينىڭ 24-كۈنى جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى: ئامېرىكا ھامان ئۆزىنىڭ ئەمەلىي كۈچىگە تايىنىپ، باشقا دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىپ، قانداق ئەمدى ئاشكارىلاندى، ۋەتەنداشلار، ئەمەلىي كۈچ ئاساس قىلىپ سۆزلىشىدۇ دېگەن ئىدى. ھازىر ۋاڭ يى نېمە دەيدۇ؟ ئامېرىكا ھامان ئۆزىنىڭ ئەمەلىي كۈچىگە تايىنىپ، باشقا دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىپ، ئۆزىنى ھەممىدىن يۇقىرى چاغلايدۇ. لېكىن مەن ئامېرىكا تەرەپكە شۇنداق ئوچۇق ئېيتىپ قويايكى، بۇ دۇنيادا ھەممىدىن ئۈستۈن تۇرىدىغان دۆلەت يوق. ھەم ھەممىدىن ئۈستۈن تۇرىدىغان دۆلەتمۇ بولماسلىقى كېرەك. ھەر قانداق دۆلەت ئۆزىنى ھەممىدىن ئۈستۈن تۇرىمەن دېسە، جۇڭگو قوبۇل قىلالمايدۇ. ئەگەر ئامېرىكا ھازىرغىچە باشقىلارغا باراۋەر مۇئامىلە قىلىشنى ۋە باشقا دۆلەتلەر بىلەن بىللە تۇرۇشنى ئۆگىنىپ كېتەلمىگەن بولسا، بىز خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلىكتە بۇ نۇقتىدا ئامېرىكىغا دەرس بېرىشىمىز كېرەك، دەيدۇ جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى. دېمەك، بۇ يەردە گەپ سەن ھازىر جۇڭگونىڭ، ئامېرىكىنىڭ ئۆزىنى چوڭ چاغلىدى دەپ ئاتىلىۋاتقان ئامېرىكىنىڭ ياكى سەن دېگەن شۇ ئامېرىكىنىڭ سوئالىغا جاۋاب بېرىش ئەمەس. سەن بۇ يەردە ۋاڭ يى ئەپەندى ھازىر ئۆزۈڭنىڭ كەمىنە ئادەم، نېمە دېگەن تۆۋەن ئورۇنغا چۈشۈپ قالغان ئادەملىكىڭنى سۆز ئىبارەڭ بىلەن غۇرۇرلاندۇرۇش سەھنىسىدە غۇرۇرلىنىش دېگەنلىكتۇر. ئەمەلىيەتتە ۋاڭ يى ئەپەندى، مەن سىزگە ئېيتىپ قويايكى، سىزنىڭ ئوتتۇرا شەرقنى ئىككى قېتىم زىيارەت قىلىشىڭىز، بۇ بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى سىزگە تاپشۇرغان ۋەزىپە بولۇشى مۇمكىن. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.